دوستای عزیز، عرض سلام و احترام دارم خدمت یکایک شما. تشکر از اینکه ویدیوهای ما رو بیننده هستین. بنده یاسین محمدی هستم. امروز طرفای حیدر رهیم، از پیش شیخکوی بوسید همیتو آمادم. اینجی فعلا منطقه چوی بوسیده. به سفارش یکی از دوستای ما که بخش از ما پیام گذاشته بود که از منطقه پترسنگ حیدر و کوتل سوسنگ حیدر و امی چوی بوسید بخش از مو یک ویدیو بیگر. ما گفتم باشه، چشم. ای هم خواسته دوست ما هسته که از استرالیا برای ما پیام گذاشته بود. ویدیو هم دیگه فصل زمستان هسته. تاریخ 12/10/99. امروز دیگه 2021 شده. از طرفی از شمو طرفای کشورهای اروپایی و به حساب میلادی دیگه 2021 شده. ما فعلا در منطقه چوی بوسید هستم. همیتو گشته گشته باز این از این قسمت مرم طرف حیدر. این از این رو. امروز خوب افتاب گرم هم هسته. بسیار یک روزی گرمی، روزی بدون کدام باد ماد. دوستای عزیز، ما یک کمک ذره دمی دو سه روز پیش یک زکام کده بودم، بسیار وضعیت مره خراب کدد. فعلا هم صدای بیخی فرق کده. اینجی بچه ها توپ بازینه، پالوی مسجد است. این هم مسجد، مسجد چوی بوسید. خب دوستای عزیز، بریم طرف حیدر. دوستای عزیز، در منطقه چوی بوسید هستیم، تا بالی را در حیدر نرسیدیم. این از این گردنکی تا بال بریم، در سر از این تپه که رسیدیم، او طرف شی مربوط حیدر میشه، مربوط پترسنگ حیدر میشه، این طرف شی مربوط چوی بوسید. ویدیو را تا آخر بیننده باشین و لذت ببرین از ویدیو. بسیار جایای مهم مهم رو میگرم. دوستای عزیز، در منطقه پترسنگ حیدر هستیم. دیروز ما آمدم از این منطقه فیلم گرفتم، این منطقه را چندان نام شی بلد نبودم. ولی پیشی مسجد منطقه پترسنگ هستیم دیگه. دیروز ما اگرچه چندان بلد نبودم این منطقه را، خو ما عین او طرف کوتل را مربوط سوسنگ ایدر میشه، اونجا را اینم بخششم اشتباهی نامای شی را گفتم. بشت برم دم سر بام مجید امزی عاقل یک ویدیو بگیرم. اینه د سر بام مسجد بشتم، مسجد کونه. اینجی دو دونه مسجده. یکی اینمی که ما د بلی بام شیم، یکی دیگه هم او طرف. یعنی هم دیگه مسجد چیه، شاگردا جمعه منش درس می‌خونه. هوا دیگه بسیار یخ شده. اینجا یک آوجی آو استه، چشمه بود، حالا هم چشمه شی آو کم کم مایه، بسیار یخک زده. ای هم طرفای گیرویه که د کوهای شی برف خیلی زیاد منده. یعنی می سربلگر که خلاص کنیم، او طرف شی مربوط پترسنگ ایدر میشه. یعنی یا کستی یخگه. یعنی دوستای عزیز، از منطقه چای بسیت خلاص شدیم. سر بلندی ما فعلا دیگه سر مرز میشه اینجی. از این بلندی که ای طرف سی کنی، ای طرف دیگه مربوط ایدر میشه. ما این از این سرک یعنی سرشو مرم تا منطقه سوسنگ حیدر. دوستای عزیز، ما پیشتر د سر نزدیک کوتل بودم. انه دی منطقه، انزی رای شی آمدم. دوستای عزیز، منطقه پترسنگ حیدر هستیم. این هم منبر خود پترسنگ حیدر. بشم که منبر کونه ازی ده کجای، منبر سابقه شی. ای هم آغلای پترسنگ حیدر. ما باز از او کوتل روبرویی که در کمره است، از اونجی بالا مورم تا نزدیکای امزو مکتب ره. از اونجا هم باز ویدیو می‌گیرم. در قدم اولش ما باید منبر کهنه رو پیدا کنم. اینالی یک کمک باد رهی شده. اگرچند تابستان هم ما یک دفعه آمادم از اینجا ویدیو گرفتم، او زمان منبر را صحیح رنگ نکدد، یالی رنگ سفید نو رنگ کده. ویدیوی زمستانی است دیگه، از فصل زمستان بخش شی ویدیو می‌گیرم. بشت که برم سرشیو سرشیو هم منبر کونه ره پیدا کنم که کدام منطقه بوده. یعنی هم ای طرف کوتله، ای طرف شی منبر، ای طرف شی هم اینی خانه هسته، اینی آغلای. دوستای عزیز، منبر کونه هم اینمیه، دمی پیش منبر نو. بشت برم از پیش منبر بخش شی یک ویدیو بگیرم. بشت که ده قاف قل رسیدم. از ای قل تیر شنی، از ای آو او طرف ده منبر می‌رسی. برم پیش منبر. اینی رایش استه که مردمای آغل از ای راه رفت و آمد مونه به منبر. ما هم دیگه ده بله ازی راه برابر شدیم. اینه رسیدیم بخیر. به به، چی یک درختای، همزی درختایی که در زمستان هم بلگایش سوز ممنه. ای کس منبر سابقه شه. اینه بخیر، اینجی بسیار بازسازی ها کده. ما دیگه فعلا ده سایه ازی درخت، بسیار یک خوب سایه انداخته. کورتی ده جان مه بخی تفت کدم. اینجی دو دانه از رقم درخت، یکی نیه، ریزه منده. ایش هم کلان شده، یک چند دانه ده بال هم هست. پیشت که ده منه منبر نو آمدم دوستای عزیز، از راپله ازی مروم پشت بام، پشت بام منبر برم که او چی یک رای داره. اینه رسیدم ده پشت بام منبر. ای بخاریه؟ خیلی آتیش میشه. دزره هواکشه؟ خو از این منه پوف مونه دود چره؟ ای به خاطر چی گرم مونین؟ مسجد مردم میشه. خو پیشین روز؟ مردم آمایه؟ چو آتیش نین؟ بسیار خوب، بخیر. خب دوستای عزیز، سر بام مسجد پترسنگ حیدر آمدم. از این منه یک دوستی ما گزارش داده بود، سفارش کرده بود که اینمی منطقه را، همی چند خانه را فیلم شی ره بیگر. این تابستان رنگ کد؟ آره، تابستان. مسجد را؟ آره. خیلی خیلی بسیار عالی. چی یک منارایی داره، منارای قل قل داره که رنگ دن از جام خیلی گرو بوده. شمو جای شمو زمینه یا؟ کدام خانه؟ خانه شمو هم بله نه؟ خب. خب، میریم از اینجا طرفی سوسنگ حیدر. دوستای عزیز، ای هم داخل مسجد پترسنگ حیدر، مسجد نو شه که او طرف پرده که استه یک سالون دیگه یه، ای طرف شی هم یک سالون دیگه. بسیار خوب شی طراحی کرده ولی بخشی خوندن محرم و عاشورا و تاسوعا اینجا خوب شی طراحی کرده. بسیار خوب شی. برد. ای هم آشپزخانه شه. بسیار عالی، خوب شی. ای هم رای از دیگه سالن شه. یعنی هم د سر از دیگه کوتل آمدم. پس طرف مسیر قبلی. این از اینجا دیگه سنگ ماشه خوب صحیح معلوم میشه. دوستای عزیز، ای هم مکتب حیدر است. بسیار یک جای حساس. از سر ازو کوتل که برم، هم ای طرف شی ره باز می‌گیرم، هم او طرف شی ره. صدای خواندن کوک مایه د سر ازی کوتل. او همینجا کوک دره؟ خواندن شی کو مایه. د سر ازی تپه رسیدیم دوستای عزیز، دیگه ازی به او سوی شی سوسنگ حیدر میشه دیگه. ای هم کوتلای حیدر استه. اینجی که استه نفرا مایه د سر ازی کوتل خوب تلفن آنتن میده. از اینجی طرف سوسنگ مایه د سر ازی کوتل میشه، اینجی تلفن گپ می‌زنه، اینترنت شی خوبه. خب دوستای عزیز، میرم از سر آن ازی کوتل، این ازی مینه باز یک ویدیو می‌گیرم که طرفای سنگ ماشه خوب معلوم میشه. اینی سونچ، اینی طرفا خوب معلوم میشه. یگان دفعه کمره فوکس شی خرابه، صحیح تمیز نشان نمیده. خب دوستای عزیز، ای بود ویدیو که از منطقه چوی بوسید، پترسنگ حیدر و کوتل سوسنگ حیدر تقدیم شما شد. دیگه ما منطقه رو زیاد، او قدر نامای شی ره زیاد بلد نیم، فقط امی سه منطقه رو جزئیات شی ره بلد نیم، امی سه منطقه رو بلد بودم دیگه که ویدیو گرفتم بخش شم دیگه. خدا کنه که از ویدیو خوش شم بایه دیگه. خب بچو. تو سر کی اون تاشک دادم، چنینگی. خب بابا، خب بابا، یک موتر شنتین گرفته. چکاره بابا؟ خب. دوستای عزیز، ما منطقه را یک کمکی اشتباهی نامای شی گرفتم، چون که بلد نبودم، بعضی جایا را اشتباهی نام شی گرفتم. اینالی از طرف حیدر، طرف چوی بوسید ماییم. ای رای است که طرف چوی بوسید تا موشه. دوستای عزیز، منطقه چوی بوسیده. از او طرف کوتل ما آمادم ده ای طرف، طرف پیتاو بیگاه.